باهه ڄاس چور ڪنهن جاء جي، سڄي زندگي چوريون ڪيائون، پاڻ به چور هن جو پٽ به چور هن وانگر، اچي ته اڄ سڌو ٿي ڪيانس. ماياوتي مان باهه ڏيئي سر ساڙيائين، ها توکي ڇا ٿيو آ؟ مانجي ٻچي کي ڌڪ هنيان ٿي، اهڙي معتبر شي وئين آ تون. ڪهڙا مان ڌڪ هنيامانس، ها ڪهڙا ڌڪ هنيامانس، اچي ڪري منهنجا پاپڙ ڀڃي ٿو وڃي، ها منهنجو بيهه کڻي کائي ويو آ. بيهه نڀاڳو بيهه، سڪل بيهه، ڪنو هڪڙو کيو ٿي، مانجي ٻار کي چنبا هنيا ٿي. ڇو نه چنبا هڻنديمانس، تون به ته چور هئين نه ننڍي رال، چوريون ڪندي هئين. ها چوريون ڪندا هئاسين، ها پيء ٿي تنهنجو ڀلو. ها منهنجي پيء جو نالو نه ڪر ته مان ڪيائين نه بيستو، ڪيائين چور ڪنهن جاء جي. مان چوانء ٿي تنهنجو پٽ هيڏي آيو نه ته مان جوتا اهڙا هڻنديمانس، دٻلو دٻلو دٻلو، آهي به ته دٻلو نه. معتبر نه ٿي، جھاري پهلوان جي ڌيء. سمجهه ۾ دير سان اچيو ٿو. ڄٽي ڪنهن جاء جي، توکي ڪهڙي خبر. توکي ڪهڙي خبر. معتبر شي وئي آن تون، مانجي ٻچي کي ڌڪ اهڙو ڪٽينديسانء راجيش کي زندگي ڀر ياد ڪندين. مان به توکي سڃاڻان، منهنجي پٽ جو نالو کنيئي نه ته ان جو پيء ڏاڍو ڏنگو ٿي. ها. پيء ڏاڍو ڏنگو، سڃاڻان ته پيء کي. ڦڻوٽو هيڏو سارو نڪ کنيو ٿو وتي، ڄڻ پڪوڙو منهن تي پيو اٿس. پڪوڙو منهن تي پيو اٿس. اهو ته گابي لت ڏني هيس نه ننڍي هوندي. گابي لت ڏني هيس. ڀلا پيدا ٿيا هئا عورتون ڏسين ڄڻ پهلوان هجن، معتبر ٿي وئي آهي. مان چوانء ٿي ڇوري پنهنجي کي بند ڪر، منهنجي در تي نه اچي، منهنجو زيان نه ڪري اچي ڪري، مان توکي به سڃاڻان، مون کي تنهنجي به. مانجي ٻال تي ڌڪ کنيو ئي نه، ڌڪ هنيوسين ته مان اهڙو مارينديمانء، ڄنڊن کان وٺي ڪري وڳ ٿي نه اهو لاهي اڇلائينديمانء. مان به چوانء ٿي اهو چشمو ڀڃنديمانء. چشمو، معتبر شي وئي آهين تون. ڪني ڄٽي ڪنهن جاء جي، توکي ڪهڙي خبر ته فيشن ڪيئن ٿيندو آ. سڙي ٿي پئي منهنجي اسٽائيلن تي. اسٽائيل تي پرايون ساڙهيون پاتي وتي ٿي پئي. پرايون ساڙهيون، باجون ساڙهيون ٿي پايان، هتي آهيان پوء به سڌري نه ٿي. ها سڌري نه ٿي، مانجي ٻال کي ڌڪڻ ٿي پئي آ. توهان جي ڪري ته اسان هيڏي هليا آياسين. هيڏي هليا، معتبر آ تون. آئين به ڊي سي جي ڌيء هيڏي هلي آئي آ. بابي جون ايڏيون زمينون، ايڏون زمينون بابي جون توکي مان ڇا ٻڌايان. ها 5000 ايڪڙ بابي جون ٻنيون هيون. ها؟ 5000 ايڪڙ اها توهاري پيء جي زمين هئي؟ ها ها منهنجي پيء جي. هن جي پيء جي زمين هئي 5000 ايڪڙ. جيڪي 2010 ۾ ٻوڏ آئي، هنن جي زمين لڙهي وئي، هيٺيون چانڊين جي زمين نڪتي. بس. بس ڇا؟ کاتا توهان مٽايا نه اسان جا. اسان مٽاياسين کاتا، تون معتبر هين، زميندار هين ڀلي. ڇا ٿيو آ ماسي چپا؟ مانجي پٽ کي ڌڪ هنيا اٿس، اهڙي معتبر شي وئي آ، ڄنڊين کان وٺي ڪري گهمايانس هتي. تنهنجي پٽ دٻلي کي؟ ها دٻلي کي ڌڪ هنيا اٿس. ڪيئن ڌڪ هنيو، ڇو؟ ها، چي مانجو بيهه چورائي آ، بيهه اٿس مور ڪنا. ماياوتي ديوي ڇا ٿي ڪرين؟ مان چوانء ٿي هن کي اهڙو بيستو ڪندس، ڪهڙا مان ڌڪ هنيامانس، ٻڌاء تون مون کي، ٻار کي چئبو آ نه، ڪاٿي مان ڌڪ هنيامانس؟ چماٽ هنئيسين پوء؟ هيئن، هيئن ڪيو اٿمانس. ائين ڪري چماٽ هنئيسين. باقي ڇا ڪيو؟ ها ائين ڪري، هيئن، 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 ائين ڪري چماٽ هنئي ٿي مانجي ائين ٻار مان کي. ڪاٿي هنئيمانس؟ باقي. تون پڇيس نه وڃي پاڙي وارن کان، چوري جو ڪيو مان پڪڙيومانس، مان ٿورڙو هيئن ڪيو اٿمانس. هيئن ڪري، ها. هيئن ڪري. هيئن هيئن چماٽون هنئين ٿي مانجي ٻار کي. ائين مان ڪاٿي هنئين تماس چماٽ. باقي نه ته ڇا. ها مان ته ڇڙو هيئن بس ڌڪو ڏئي ڪري هيئن ڪيومانس هل. ڌڪو ڏنوسين رڳو. ها ڇو نه ڏيانس. نه نه ڌڪو ڪيئن هيئن وٺي ڪري ناسن ۾ آڱريون وجهي مانجي ٻال کي ڇڪيو اٿس. معتبر. پاڻ به چور هئي هيء. ڇا جي چور آن مان؟ ها. تون معتبر آن مانجي ٻال کي ڌڪ هڻندي پئي آن. تنهنجي ٻار کي ڪهڙا ڌڪ هنيان. ڪهڙا ڌڪ. چوري ڪندو ته ڇا مان هيئن به نٿي ڪري هيئن نه، سگهانس. ها. تون وارن کان وٺي ڪري هيئن گهمائي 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 هيئن اڇليوسين ٻال کي. ڪهڙو مان هيئن اڇليومانس. ڪهڙو مان هيئن اڇليومانس. هيڏي آ هيڏي آ سانڊرا هيڏي آ. فيصلو ڪر هتي. ها هيڏي اچ دانگوڙا هيڏي آ. ڳالهه ته ٻڌو. توهان ٻنهي مون کي ائين ورتو آهي جيئن سنڌ پوليس ڏوهارين کي ڪٽيندي آهي. ها. هو هوڏي ٿي هڻي ڌڪ هوڏي ٿي هڻي ڌڪ. مانجي ٻال کي ابا تون مان کي روئڻ ايندو پيو آ. هيئن مان چٻا اهڙا هنيا اٿس هيئن هيئن ڪٽيو اٿس نه هيئن هيئن ڪري هيئن هيئن ڪري مانجي ٻال کي ڌڪ هنيا اٿس. ائين نه ڪيو اٿمانس. ٻال هو ننڍو روز چوري ڪري ڪڏهن گيچا کڻي وڃي ڪڏهن بيهه کڻي وڃي. مان هنن کي سڃاڻيندي آهيان، اصلي هي چور ماڻهو آهن. ڇا جا چور رهون، تون معتبر آ، ڪڪڙا وار ڪري گهمندي پئي آ، ڄڻ اٽي ۾ ڪري پئي آ. ها اٽي تي ڪري پئي آهيان ته ٻار کي سمجهائبو آ نه ته پٽ آئنده هيڏي نه ايندو ڪر، نه ايندو ڪر، نه ايندو ڪر. ائين نه، ائين نه، ناسن ۾ آڱريون وڌيون اٿس مانجي ٻال کي. معتبر ڪنهن ماسي جاء جي. چپران، ماسي چپران، ماياوتي ديوي ڇو ٿيون پاڻ ۾ وڙهو؟ خاموشي ڇو نٿيون ٿيو؟ ٻارن جي ڳالهه تي وڙهو ٿيون تان. سڀاڻي اها ئي ڳالهه مردن ۾ ويندي، مرد پاڻ ۾ وڙهندا، پوء وري قومن تائين ويندي، پوء قبيلائي تڪرار شروع ٿي ويندا. 20 ماڻهو توهان ڏانهن مرندا، 20 ماڻهو هيڏانهن مرندا. هيء اسان جي سنڌ ڪيڏانهن پئي وڃي؟ ڪاڏي وئي اسان جي اها سنڌ جي ثقافت، جڏهن هندو ۽ مسلمان هڪ ئي ٿانو ۾ کائيندا هيا. ديوالي هجي يا عيد هجي، گڏجي ملهائيندا هيا. اها اسان جي سنڌ جي ثقافت ناهي. ياد ڪيو اهي ڏينهن، جڏهن ڏيئا مسلمان کڻي ايندا ها، تيل هندو کڻي ايندا ها، گڏجي پيار جا ڏيئا ٻاريندا هيا. هولي ايندي هئي ته هڪ ٻئي کي رنگن سان رڱي ڇڏيندا هيا. اها اسان جي ثقافت هئي ۽ توهان جي جهيڙن جي ڪري اڄ اسان جي سنڌ ڪٿي پهتي آهي. هاڻي ڪلهه ٽيون ڏينهن اڃا 25 26 ماڻهو قتل ٿي ويا آهن بيگناهه توهان جي هن جهالت جي ڪري. ڇڏيو اهي جهيڙا، ڇڏيو اهي قبيلائي جهيڙا. پيار، محبت، امن شانتي سان رهو، جيڪو اسان جو ڪلچر آهي، جيڪا اسان جي ثقافت آهي. اڄ به موهن جو دڙو ان ڳالهه جي گواهي ڏئي ٿو ته اتان کوٽائيء مان ڪو به هٿيار نه مليو آهي. اسان سنڌي امن پرست قوم آهيون. اچو پيار، محبت ۽ امن ورهايون ۽ شيخ اياز جو ان وچن کي ورجايون ته وسي سنڌ تنهنجي ڀلارا سدا، وسي ڀٽ تنهنجي ڀلارا سدا، وسن ديس پرديس وارا سدا، ڪڏهن سنڌ جي سينڌ ميري نه ٿئي، ڪڏهن موڙ تنهنجا نه مرجهائجن. اچو اهو وچن ڪيو، پاڻ ۾ ڀينرن وانگر رهو. اچ ته پيار لا ڪيون پرچاء، ساڻ سليمان جي ڪيون سرچاء. وري به پرائي مرد جو نالو کڻجانء سليمان سان، چاچي جو پٽ هوس.